وجاء المعذرون من الأعراب ليؤذن لهم وقعد الذين كذبوا الله ورسوله سيصيب الذين كفروا منهم عذاب أليم۔ و اتکنت عذر پیش کنوکیں مردم چہ گیابانیاں کہ اجازت دیگ ببیت آیاں، و نشتنت ہما کہ دروگش بست گوں اللہ و آئی رسولا، زیت رسیت ہمایاں کہ چہ آیاں کفرش کتگ تورینوکیں عذاب۔ مراد ہما پٹ و گیابان نندوکیں مسلمان انت کہ آیانی گورا شرعی عذر ہستا و آیاں چہ واجہا صلی اللہ علیہ وسلم نندگے اجازت لوٹے، گڑا واجہا صلی اللہ علیہ وسلم اجازت داتاں۔ چہ اے نندوکیں مردماں مراد منافقاں کہ آیانی گورا شرعی عذر نیستا و آیاں دروگیں سوگند وارت و چہ واجہا نندگے اجازت لوٹتے۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم اجازت داتاں و اے آیت تہا عذاب ء اے بیم ہمے منافقانی واسطہ ایں۔